واجہ گل خان ءِ شعرے ءَ گوں آغاز کنانے کہ امیراں پہ تہلیں جواب آیگا انت، گریباں پہ وشیں حساب آیگا انت، پہ ڈہل و سروز و رباب آیگا انت۔ اے وشی ءِ ساعت شتاب آیگا انت، نہ گندے کہ چون انقلاب آیگا انت۔ مئے ظلم ءِ قصہ کار استعمال بوگا انت۔ ہما طریقہ کار کہ ادا استعمال بوگا انت، ہما گوادر ءَ مکران ءَ آدگہ علاقہاں استعمال بوگا انت، خضدار ءَ و حب کراچی ءَ و شال ءَ۔ ظلم ءِ یکیں طریقہ انت۔ اے عکس کہ مئے دیما ایراں، مات گواراں گوناں، اے مئے کل بلوچ سرزمین ءِ صرف چیزے چندے عکس کہ مردم اتکگ انت ہما انت۔ ایشانی تعداد ہزارانی توکا انت کہ گار انت۔ و مرچی روچ انچو کہ ایر کنگ بوتا، اے یک ہنچیں روچے کہ اے ہم گوں عکساں وابستہ انت کہ 25 جنوری ءَ انچو کہ سنگتاں ساری ءَ گپ دا، ہمے روچ ءَ یک شوانگے گندیت کہ لہتے لاش انت یک جاگے گندیت۔ پدا آئی ءَ چہ بعد خیر سرکار ءَ علاقہ بند کو، بلے ادا صدانی کساس لاش چہ توتک ءَ برآمد بو۔ چدو ساری گوادر ءَ جولائی ءِ ماہ ءَ کہ ما اعلان سنگتاں کتگ ءَ، سرکار ءَ دارگ ءِ کوشش کو، مئے بے گناہیں سنگت شہید ہم کتا، باز ہنچیں زخمی بوت، باز انگت تک معذور، زندگی بھر معذور بوتا۔ بلے بلوچ قوم ءِ اے طاقت، اے آہی بہادری انت کہ ایشی ءَ چہ باوجود آ تیرانی دیما نہ ترسیت و انگت اے وڑا یک جاگہ بیت۔ اے بلوچ قوم ءِ بہادری انت۔ مئے قبرستان چہ شہیداں پر انت۔ اے روچی کہ دلبند ءِ سرزمین ءَ کہ جلسہ اعلان بوت، اے اعلان ہم دشت ءِ ہما قبرستان ءَ بوت کہ اودا ہم مئے شمئے قوم ءِ صدانی جوان قبر انت کہ کس نہ زانت کہ اے چوکے۔ ادا مات گوہاراں عکس گون انت، اودا نہ زانت کہ آنی حال چی اے، کجام کجام ماتانی جگراں۔ اودا صرف قبرانی سرا نمبر لکھوکے، 110، 112، 115، 120۔ قبرانی سرا صرف نمبر لکھتا، نام کسی آنی۔ اے درہا ہما لاش انت کہ اے جابریں ریاست ءَ اے پاکستانیاں برتگ و کشتگاں و آہانی لاش ہم پجا آرگ نہ بوتگاں۔ آہانی گوما ہمیکہ ظلم بوتگ، ڈرل کنگ بوتگاں، چن چن کنگ بوتگاں و برتگ و دشت قبرستان ءَ کسے دفن کتگاں۔ و پدا یک قبرستانے مکمل ہنو پدا کتا بلڈوزر، بلڈوزر کتا ہما دشتا و آیا ہاؤسنگ اسکیمے شروع ہے، دگہ قبرستانے نوں پدا آباد ہے و بارے چیکا دگہ بلوچ لاش ہمودا دگہ دفن بی۔ سائیڈ ءَ مئے درد ایں، گوما بوگا ایں، اے عکس وت اشی گواہی ءَ دیاں۔ نوں کائیں کمو چاگی ءِ سرزمین ءِ آدگہ ہم دردانی نیمگا۔ ہنچو کہ گوادر ءَ گوستگیں رندا پروگرام بوت، مارا پیش دارگی ءَ دنیا ءِ توکا کہ اے جابریں پاکستانی ریاست گوما چی چی کنگا ایں، پاکستانیانی کجام کجام جبر کہ مئے سرا بوگا ایں۔ اودا ہم ما بازیں جبر پیش داشت۔ ادا ہم ما کہ نشتگیں اے سہر ءِ سرزمین ءَ، جاگہے کہ سہر درے، من خیالاں حد ءَ ادا گوشی وائٹ گولڈ ہم درکے بوت کہ ما شما اے شکلا ہم نہ زانیں، بلے دنیا ءِ من خیالاں قیمتی ترین چیزاں یکے۔ لیتھیم درکے، ما شما بلکہ اے شکلا نہ زانیں۔ کرومائٹ درکے، ما شما بلکہ آئی ءَ بگندے پجئی ہم نیارے، بلے چمے سرزمین ءَ کہ شما نشتگے، ہمے سرزمین ءَ چہ درآیگا ایں، سہر درآیگا ایں۔ ریکوڈک و سیندک صرف دو ہنچیں چیزاں کہ اے مارا گوشگ بوتگا۔ آدگراں بل دگہ وشی ءَ مارا دات نہ کو، ہمے سرزمین ءَ ایٹم بمبے جتے و کینسر ءِ دگہ بیماری ءَ میرے گونڈوانی سرے دات۔ بجائے سہرے دگہ فائدگے اے قوم ءَ برسے، نقص مزید بیماری کینسر ءِ شکل ءَ انگت تک موجود ایں۔ الحمدللہ اتکا انچو علاقہ ءِ نام ہم گرگ نہ بی۔ بلے گونکو، دشتکین، جلی، رباط، مشکیچہ، چارسر، چلگازی، ماہیان، اے دراہ انچیں بلا بلا علاقہ کہ کلومیٹرانی توکا یاں، اودا سہر کشگ و برگ بوگا ایں۔ او اے دراہ باجو ماجویانی ناما یاں، نزاناں کجام کجام فوجیانی ناما یاں، او I S I و ایم آئی ادارہانی مردمانی ناما یاں۔ اے تو ایشاں بے دریگ برگایاں، ہچ شمارا جست کنگا نہ انت تو بے دریگ برگایاں۔ یاد کنے کہ مرچی دورا تاریخ لکھگ بوگا ایں، مرچی دور ایر بی۔ ما اسٹیجانی سرا ما ہم پشت نہ کپیں، وقتی کہ بلکہ بوت کن جانا یا واجہ خدا خوشی ء چون بی، بلے چہ ما ساری ہم بہ ہمے آرگنائزیشن، ہمے تحریک، مستریں چیز بلوچ قومی تحریک ایں، آ دیما برگی ایں، پارٹی آرگنائزیشن ہست وتی جاگہ۔ چہ ما ساری 2006 ء بگر تا 14 مدیت مئے ٹیم، مئے برات، مئے استاد مزنیں کساسے ء جنگ و شہید کنگ بوتاں، آ گار بوتاں، پدا مرچی پدا دوبارہ ہمانی خونانی برکت ایں کہ پدا اتکگیں، پدا ہما وڑا ما شما یک جاگہ ایں، پدا ہمے وڑا اے زمین خون لوٹی، بوت کہ مئے بلاہیں نسلے پدا روتیں، مئے اسٹیجانی مردماں پدا یکے پشت مہ کپی، پدا اے نسلے کیتیں، بلے قومی تحریک بروتیں دیما، قومی تحریک ہر صورتا دیما برگی ایں، قربانی ہستاں۔ چاہاں چہ مہ گھبرائیں، مئے پشت نسل ہم شتاں، ہچی نہ بو، مرچی ما شما پدا ہما وڑا اوشتاتگیں، ہماہانی قربانیانی ثمر ایں کہ آ شتاں، خاموش نہ بو تحریک۔ باقی یک دو چیز من ہنچو شمارا گوں مرچی روچا یک تاریخے لکھگ بوگا ایں، اے دیم 100 سالا ہم وانگ بی۔ ما شما اگا بزدلی پیش داشت، دیم 100 سالا ہم مئے شمئے بزدلی لکھگ بی کہ پلان جاگہ مخلوقا بزدلی پیش داشت۔ شما الحمدللہ بہادر ئے کہ راجی مچی دورانا آ جذبہ کہ شمئے ما دیت، بخدا کہ دل سرد بو کہ آ روچی معلوم بو کہ شما ادا کجام جذبہ کے مظاہرہ کتگ، کجام وڑا جذباتی بوتگے۔ بخدا کہ ما پریشان بوتے کہ ادا دگہ بلاہیں مسئلہ ہی پیدا مہ بی، بلے شما آ روچی ہم بلاہیں بہادری مظاہرہ کو تو مرچی ہم شمئے مہمان نوازی، اشی ہم لک منت شمئے کہ بار بار اے شمئے تعارف کردے شما اے چیزے۔ اشی ءَ چہ بعد ما ہنچو کہ گپ جائی معدنیات سہر سرزمین چدا برگ بوگا ایں۔ زیادہ دیرا گپ نہ جناں کہ گپ وتارا شوق نی، بس کم کم پوائنٹاں توکا چاریں لفظاں بیان کناں۔ صرف شمارا اشی گوشاں کہ اے شمئے ٹرک چمانی دیما شمئے گوزگا آیاں، اے چہ شمئے زمین سہر برگا آیاں۔ شمئے سہرا کشگ برگا ایں، شمارا درستا معلوم ایں۔ مئے شمئے گا پہ 2 2 4 4 فٹ زمینا برات گوں براتا ناراض ایں، مات گوں چکا، پت گوں چکا۔ بلے شمئے زمین اے وڑا بانگر بانٹ کنگ بی تو فوجیانی ناما کنگ بی، انگا شما خاموش بے۔ اے چیزے تاریخ مارا شمارا معاف نہ کن، اشی یاد کنے۔ کم از کم دگہ چیزے بی نہ بی، اے ٹرکاں چدا گوزگا میلے۔ اشانی راہاں بدارے۔ اشانی پائدگ پہ پنجاب ءِ کرنل و جنرلاں مروتے، اگر روتے پہ مئے شمئے شہیدانی چک و چلانگا بروتے۔ ہماہاں بروتے کہ آہاں پرے سرزمین ءَ قربانی داتے، اشانی پائدگ ہماہاں برسی۔ اشانی پائدگ ہماہاں برسی کہ تنگہ پرے سرزمین ءَ قربانی دیگا انت، ہماہاں برسی۔ اے فوجیاں مرسی۔ اے چیز ءِ واسطہ شمارا یک کارے کنگ لوٹی، اشانی راہ بند کم از کم لوٹی۔ اے چیزا چہ دڑا دڑ سہر واپس مبرن لاہورا پہ وشی، شمئے سہرا لاہورا کم از کم مبرن۔ اے شمئے سرا ایں، چہ چون بند، چی طریقہ کار شما کسے لوگاں سرا ڈسکس بکنن۔ شمئے جندے گی، شمئے گی، شمئے ذاتے گی، ہچ معتبر و میرانی نہیں۔ چار معتبر و میراں وتی ناما کتئی، شمئے کل بلوچے گی۔ دالبندنے گو چاگی کل مخلوقے گی، چار مردمے نہیں۔ اے سہر سرزمین چار مردمے نہیں، وجہ شمئے درستانی ایں۔ اشی بزانے، اشی سرا بجیڑے۔ وتی دشمنا بزانے، تائی دیما بوشتے، پہ مردانگی بوشتے، کجام وڑا اوشتے بوشتے۔ آخری حد تک بلے آئی دیما بوشتے، بلے آئی وتی زمینا پہ سستائی چون بنے۔ شما کہ وقتی لوگان نندے، اشی بارے میں نہیں، وجہ شما درستانی ایں۔ اشی بزانے، اشی سرا بجیڑے۔ وتی دشمنا بزانے، تائی دیما بوشتے، پہ مردانگی بوشتے، کجام وڑا اوشتے بوشتے۔ آخری حد تک بلے آئی دیما بوشتے، بلے آئی وتی زمینا پہ سستائی چون بنے۔ شما کہ وقتی لوگان نندے، اشی بارے جیڑے تو شما زانے کہ شمئے گے وقت ضرور کیت کہ شما اشی دیما اوشتے۔ اشی وتی لوگانی توکا ڈسکس بکنے، ہر رو ڈسکس بکنے کہ اشی دیما ما چون داشت کنے، ما سہرے حفاظت تا چون کت کنے، ما کجا کارا بکنے کہ ٹرک مئے چمانی دیما ما گوزاں۔ کم از کم 4000 ٹرک ڈرائیورانی سرا سنگے بلگ دینا، پنچمی ٹرک ڈرائیور دنگے تے۔ اے شمئے سرا پاک دے۔ ما شما ادا سہر سرزمین ٹرک چدا سہر لاہور ءَ رو، بلے تئی زمباد گاڑی چدا چے کسے ٹیل نہ دور تو دانی تے۔ تئی ٹیل گاڑی چدا زمباد چدا تا سوراب مستونگا شت نہ کن، بلے ہمدا چہ تئی سہر روتے، اے ظلم شمئے سرا بوگا ایں۔ ایشی یاد کنیں کہ مارا بار بار آتکو گوشگ بو کہ دالبندن سرزمین آرے، اودا پدا من نزاناں فوج چش کاں، فوج اے وڑ کاں، فوج آ وڑ کاں۔ یک چیزے یاد کنیں کہ شما وتی فوج وت ئے، شما وتی فوج میں عوام ئے، شما بلوچ وتی جاگہ وت ئے فوج ئے۔ ایشی مقابلہ شما کت کنیں۔ چشاں مترسے کہ مارے واجہ بارے رندا اے واجہ چیکا اے ہیچ گوہ نہ وا۔ شما طاقتی ئے و الحمدللہ شما اے وڑا کہ یک جاگہ ئے، ایشی کل بلوچستان تعداد ہم چلے۔ شمے بارڈر کہ اللہ تعالی قدرتی یک بارڈر کہ مارا شمارا داتا، تقسیم یک بلائیں کہ میش میں بوتا، کجا حوالہ بوتا، آئی ڈسکس نہ کنا کہ پدا دگہ بحثے شروع بی۔ بلے وتی بارڈرانی کم از کم حفاظت تا بکنے۔ ادا راہداری گیٹ ہم موجود ہے کہ پاسپورٹ گیٹ ادا موجود ہے، ماجی ویران ہے۔ آ ہم چار واجکار وتی دستا کتا۔ آ وہ بعد شناختی کارڈ واسطہ دو مردم برسی نا، ہر کسا شناختی کارڈ لوگے۔ شمے اے گیٹ کہ دمبا گاڑیاں 400 300 کایا صرف ہمیں چاریں واجکار وتی دستا کتگاں۔ شمے گوما اے وڑ کنگ بوتا، ریگستان شمے برات تو شدا یلہ کنگ بوتا، شہید بوتا۔ ہمے ریگستان ء نوکری ء ہمدا یلہ اش کتاں۔ ہنو دگہ نوجوانے ء روچے لاش در کپتگ ء، اے ہم راہ ء مرتگ ء، لاش گاڑی کشا کپتگ ء۔ نظر ء نامی واجہ خلیل ات کہ برات ء، اے ہم ہمے وڑا شہید بو۔ اے مئے شمے گوما بوگ بوگا ایں، تو مارا شمارا اے وڑا کشگ بوگا ایں۔ اے جابرانی دیم مارا شمارا دارگی ایں۔ اوشی حدا تک آخری وڑا ہم اوشتگی ایں، کجا حدا تک اوشتات کنے، اشان دیما بوشتے۔ اشانا سرے پروش بدے، اشانی دیما پہ مردانگی بوشتے، گپ ہمیشاں۔ و باقی پہ وتی سرزمین ء بجیڑے، وتی آؤکیں قومی تحریک ء بجیڑے کہ آئی چون دیما برے۔ ما بے نہ بے، بلے تحریک دیما بروتے۔ شمے لک منت۔